السلام عليكم البنات، السلام عليكم الغزالات، كي دايرين؟ لاباس عليكم؟ اليوم فيديو جديد ان شاء الله. اليوم غادي نديرو الخبز ديال الدار. aujourd'hui on va faire le pain de la maison ensemble. restez regarder le vidéo jusqu'à la fin. شوفوا في الفيديو وما تمشيو فين، ونخليكم ان شاء الله مع المقادير وطريقه التحضير. هنايا هزيت 500 غرام ديال السميده فينو وكيلو ديال الفرينه البيضاء. الا بغيتي تزيدي كتر ولا تنقصوا ما كاين حتى شي مشكل. انا تنزل هذا النوع ديال السميدات تتباع هنايا في المانيا، زينه البنات. بالنسبه للبنات اللي كاينين في المانيا راه تنصحكم تاخذوها. معلقه كبيره ديال السكر، اون كويير سوب دو سكر، معلقه صغيره ديال المعجون، اون بيتيت كويير. غنزيد عليهم شويه ديال الماء. الماء ما سخونش بزاف البنات، يعني دايرو صافي. غنخلط حتى شويه هكذا، غنخلط شويه بشويه. جو ميلونج ان بتي بو كوم سا صافا ايدي. غادي نزيد الماء، ميزانكم ما ديروه جاري ما ديروهش قاصر. الملحه تتبقى على حسب الذوق. غادي نزيد شويه ديال الماء. بالنسبه للماء البنات غادي نبقى نزيد بشويه بشويه حتى يعجن ليا العجين، حيت ما بغيتش ندير مره واحده الماء يقدر يخرج ليا العجين جاري بزاف. كما تتشوفوا في الصوره راني تنزيد غير بشويه بشويه وهي الماكينه تتعجن. هنايا سرعت باش ما يجي لكمش الفيديو زعما طويل بزاف. كما تتشوفوا خاصه المبتدئات مساكين تنزيد غير بشويه بشويه. دولو جو راجوت ان بتي بو جو راجوت با دان كو. regardez la pâte comme elle est. là je rajoute encore un peu d'eau et pas beaucoup. Vous voyez, faut que la pâte elle soit pas trop collante, pas trop dure. خص العجينه ما تجيش جاريه ما تجيش قاصحه. هنايا صافي هاد الماء اللي غادي نزيد، هذا اخر الماء اللي غادي نزيد. غادي نخليها تتعجن مزيان، وغادي نخليها ترتاح ما بين 2 سوايع 9:30. غير تنفخ تطلع العجينه ديالكم صافي، يعني قرصوها. خمر لا اللي بيان ريبوزي، اللي بيان ريبوزي لا بات. شوفوا كيفاش يعني هاك صافي. ان شاء الله دابا غندوزو باش نقرصوه ولا نخرصوه ولا المهم. زيت واحد ديال الماء باش ندير فيه يديا باش ما تلصقش لياش العجين في يديا. يجي لكم المطلوع ديالكم، يعني كلشي عنده لا طاي كيف ويعني على حسب المقله اللي عندكم. يعني استعملوا بحال شي طبسيه ولا شي حاجه، ديروا فيه السربيته ديالكم. vous prenez une petite assiette comme ça et après vous mettez une serviette. Après vous allez garder la même taille par rapport à la poêle que vous avez. par rapport à la poêle que vous avez, comme ça. Je commence, on va dire, je ramène toute la pâte, je vais le ramener au milieu. Comme ça, j'aurai une jolie boule. غنحاول البنات نهز من الطرف باش نجيب الوسط باش يكون عندكم يعني الكره ديال العجين زينه، وغتجي لكم يعني الخبز ديالكم زين. هذا الشيء تنقولوا المبتدئات. تبارك الله العيالات كبارين عندي ما نقول لكم، ماشي بو انا اللي غنعلم لكم. يعني هذا الشيء المبتدئات تبارك الله عارفه المبتدئات. غادي ندير عاوتاني يدي في الماء وغنهز. نقرب لكم وغتشوفوا معايا ان شاء الله كيفاش تندير، حيت وقيلا ما تيبانش. لا ما تيبانش. غادي نكمل هذه ونوريك كيفاش تندير. هكذا يعني مثلا هذا هو. غادي ندوز يديكم صافي الماء. جو باس ما مادام دون لو اي كوم سا هكذا. ونحطها ايش في غير نقص شوز هكذا. اي لو ديرني يعني نحاول ما غنحطو على السميده، ما نحطوش ديريكت على
باش ما تلصقش ليكم. اصلا هو تيلصق، ولكن ما تخافوش من العجينه ديال الخبز. الا بغيتو يجي لكم الخبز زين من الداخل، ما ديروش العجينه قاصحه. سي vous avez envie d'avoir un bon pain bien gonflé à l'intérieur comme البغرير في الداخل comme il trop à l'intérieur, il faut avoir une pâte comme ça, pas trop liquide, pas trop dure, sinon c'est pas bon. Il faut terminer toutes les boules. كملوا كلشي الكوريرات ديالكم، خليهم هنا على جنب باش نفس الوقت يطلق. avec le temps la pâte elle est se lâche. المهم j'espère que vous comprenez mon français à moi. ندير لك وعده هذاك. فوالا البنات، ان شاء الله يعني تنفيدكم في هذا الشيء، سيرتو لي المبتدئات مسكينات. j'espère que je aide les personnes, les débutantes. Franchement, si vous suivez les méthodes et comment je fais, vous allez réussir, Inch'Allah, pourquoi pas. Il n'y a personne qui le sait déjà. لكن حتى شي واحد ولد عارف كل شيء، احنا كلنا تنتعلموا. فوالا غادي نبدا من الاولى اللي درتها كاع. جو كومونس افيك لا بروميير كو جافي في اون بروميير. Et je fais comme ça. شحال ما درتوه رقيق مزيان، يعني با رقيق تو فان. Essayez de mettre un peu fin mais pas trop. À peu près comme ça. ديال العرض، يعني قد صبعكم ديال العرض، ماشي بزاف. ما غاديش يعني نكذب نقول شحال ديال السيمتر، يعني عمري ما عبرته. فوالا هكذا. خصكم تعقلوا على لي دو كوتي. لو كوتي là où il y avait on a ramassé la pâte et l'autre côté où c'était lisse, il y avait pas rien du tout. Et là je prends mon assiette, je mets mon chiffon et je mets un peu de farine comme ça, un peu de semoule. Et je vais mettre ma pâte. Je vais le mettre sur le côté c'est lisse, pas sur le côté là où j'ai ramassé la pâte. Là où j'ai ramassé la pâte, je vais le mettre par là, comme ça. غنصاوبها مزيان، يعني غندير لها هكذا. Si vous avez mettre des potis là, si vous pouvez faire des tout potis, il n'y a pas de problème. C'est juste pour les produits de l'dar, comme on dit. Si vous voulez faire prestige, plus joli, il n'y a pas de problème. Et je prends un peu de semoule. Je mets un peu de semoule comme ça. Et je retourne mon chiffon. Si vous avez peur, il ne faut pas mettre ça. Si vous avez peur que ça va coller l'un sur l'autre, le mieux le mettre séparément. D'accord? Et je reprends mon soleil et je mets un peu de semoule. Et je recommence la même chose. On va dire نفس الشيء. J'essaie de faire tout doucement, d'accord? Pas trop. Voilà, je mets 3, ça se fait. Et j'essaierai de ramasser toute la serviette, comme ça. Et je vais le mettre de côté pour reposer, d'accord? Le repos entre 20 minutes à 15 minutes. 20 minutes de repos. Et après, il faut faire cuire votre pâte. هنايا درت المقله ديالي تتسخن. لا جي مي ما بوال وكاسوا بيان شو. من الاحسن البنات تهزوا المقله تكون ثقيله. وهذا هو الخبز اللي كرستو معاكم. غادي نهز غير بيديا وصافي. جو برون جوست افيك مي ماء. بسم الله. جزايكم جايلي سيت فاصله صرايه لي لا بون وغادي تشوفوا فيا ان شاء الله البنات وغتشوفوا كيفاش. بسم الله.
بسم الله. غادي ندوز غير شويه يديا شويه وصافي. جو باس جوست ان بتي بو ما با ترو. فوالا مو جام بيان كويا بوكو ترو. انا تعجبني الماء يكون فيه بزاف يعني هكذا بحال الزمان. صافي دابا غنخليه سوغ ماشي بو نار مهيله موين با سوغ فودو موين. لو فو سوا موين. لا جين بلاك مو جلي مي سوغ 8. انا عندي لا بلاك ديالي درتها على 8 وانتم حضيو. خليوه يحل مزيان الخبز ديالكم. كلشي البنات ان شاء الله يديروا الخبز. ما كاينه حتى شي وحده تقول لك ما نقدرش ولا ما عنديش ولا. هادشي المبتدئات كما تنقول ديما. ça c'est pour les débutants. comme ça les débutants ils peuvent faire eux-mêmes leur الخبز comme ça pour leurs invités, pour faire plaisir à leur maman, à leur papa, plein de choses. Pourquoi pas. Voilà. يزيد شويه ça va encore un petit peu. Après je vais le tourner. Faut pas laisser longtemps. Si vous le laissez longtemps après il va devenir tout blanc et c'est pas bon. Là je vais le tourner. مرة تبقاو ديروها هكذا بيديكم. بسم الله. واخا يعني تيبان هكذا ولكن معليش من بعد ان شاء الله غنديرو. المهم شوفوا في الفيديو غتشوفوا ان شاء الله غتعرفوا. ها هي البنات صافي هنايا طابت. غنزيد ليها غير شويه من هنا. تندير ليها هكذا. تنهز هذاك اللي عندي تنحطوه. ما تحطوش في الماكله البنات. راني حطيته وبدات هادشي بدا تيدوب. انا ما صحابليش. انا صحابلي ديال زعما ديال السخانه ساعه لا. صافي ها هو الخبز ديالنا كيفاش تيجي. وغادي ندير الثانيه. غادي نمسح الاول هذا غنمسحها. نهزها نمسحها ونحطها في لاباط. غادي نزيد وحده ثانيه عاود. كما قلت لكم البنات خليوه يرتاح غير 20 دقيقه ما تفوتوهاش. واخا 20 حتى ل 25 كاع ولا غيجي لكم الخبز ديالكم تيتفلق. سينو pas dépasser 20 minutes et 25 minutes sinon ça va devenir il s'ouvre la pâte elle s'ouvre. elle va se déchirer la pâte. voilà غادي نهز بشويه بشويه. فوالا هادي جو بس جوست ان بي avec ma main. ندوز غير شويه بشويه باليدين ديالي. ندير لها لي طرو. نتوما الا ما بغيتيش ديروا هاد الطريقه ديروا شي طريقه ثانيه ما كاين حتى شي مشكل. صافي البنات كما شفتوا معايا في الصوره تبارك الله كيفاش تيجي هائل جدا. يعني وحده تقولي وحده احسن من الثانيه. باش تبارك الله نتمنى ان شاء الله غديروا الخبز ديالكم في الدار. Comme ça, vous aussi, vous allez faire votre pain à la maison facilement et rapidement pour vos invités, pour votre mari, pour toute la famille, Inch'Allah. نقول لكم ان شاء الله حتى الفيديو الجاي ما تنسوش ديروا دوره في انستغرام ديالي تنحط يوميا. ونقول لكم ان شاء الله حتى الفيديو الجاي. n'oubliez pas de faire un tour sur mon Instagram. je poste tous les jours. je vous dirai à très bientôt ان شاء الله. السلام عليكم.